سلام تعنا باللي زخبركم تخطاتلتي تلفزيون دبص عيان تجراي على توزين عنهم من قستن حزبنا تجراي سنة أمريكا أبد تجراي بزعبا يكايد زلو كينات عملكيتم بعلة 10 تخلتا قنبت كل تشحن 10 سلسن عام تمرت نزحلفو وسانة كم زندو من قست تجراي أفليت لهم من قست تجراي علاوي أبز جبر واناوي مجلسين إذا وسانة نابز الرئان زجبت نسقم تنخ حلف بمتسوع حزبنا من قستنا تجراي نتجبارا ونتو بملؤ لبي كم زت حبابرو أرجاكيت لهم من قستن حزبنا تجراي كم أول فتوتن دقفتن قاس حزب تجراي زحبنا حلفنا استمول وسانة سنة إيش أمريكا بزعوا على الحدر تجبارا ونخون من محدار جو بايدن سنة إيش أمريكا على ملخا محور سبن كل ما درك تعكلاتن نبذ الرعين زجبت انسبومتن كسجاجرو الجامون كوفي من قستن حزب تجراي أو إسمان تنغرب بوجن من قست تجراي والسانتات عم ستسام نمتحوارن سرعات بزلوا من قدي نمتقوارن زلنا دلونت بزقات عمزي كنقل سلخو من فوتو زي كم زيلون حلوم من قست تجراي بزعبه هلو كنتات تجراي زملكات اواناوي مجلس اوصي لهم من قست تجراي او زوصو اواناوي مجلس يوم من قستي امريكا حبرت اوروبا زي تفلاليو عالم لخون اهجراون تكالات قبرت سناي تكالات تحلقتي سبعوي مسلاتن بدمر عالم لخ محبرسب زحزوم قوامات زم حلالفوم وسانتاتن زوسدوم سقمتاتن دغافاي تراوالا كان تحلو مننتن مسلن حزب تجراي زرغاغص غنا بحزب تجراين طرح كم زخونم تمالي لومي صباح منጭ كل مدايا عوتاتنا وشطاوي ጥንካረና مخانو كسمرلو يغبا إلو خبر وزمانا ورج هذي سكالو جمغي تاريخ نوض جمغي وحبرنا زي حاسس بزلولو حالواتنا دحننتنا بقلص امن فلسفنا زي طوى بحالي من قد نتحكم عنا سقرو ببالحق نسقرو بعقلي فاشستاويان أبي أحمد إساس عفوركن عالمنا زخلخلتهم كيميكال قبل على سلاميون نبرت تجراي كم زتتقمون زيتر يوم مستي أبي سوريا زتفت أمامت قعتي كيميكال تمساسالي كم زخونن دا تيليغراف قاليت لهم أبزو قداي زد حبت أبي كم صعب أوادينا لنا بعالم لغ حق التخلكله كيميكال أب تجراي كم تتقمون حدا فلوت مرة بحفاش إنجليز أقلعوم زي التليغراف زتبهال معخن زينا خمس حبرون فاششت أبي أحمدن والكملاخ إساياس أفوركن سعدا فوسفرس زعينوت كيميكال أبلع لسلامويان تقارو تتقيموميوم نقدات سمويان بموكاس زي التليغراف كم زتبصبوم زي كيميكال ودساب نمتقع يوعل زتخل كلايو أبزوبا ما أخل تقراي قشت عدي يقرون باريت سخونت كسانة قبر ميكائيل جزؤهم بخبيد براد كم زتوقعن شعود ما ملو أكلاتا بتخيميكال كم تقاصلن تزاريبا نتخونتات تعذبوا بعلمويا كيميكالن أزوار النيكوليرن هاميش هولدر أبلع لقصانات زوردة تقعات مستبصوريات تفتصم متقعات كيميكال زمساسلن بقبين كوينات زحتتن كم زخونم قليصهم اتوم بعلمويا بولك أملخت زمروح منقستات كم زعينت أرمينيا وتقبار كم زفتصمون اتناي تقراي فتصامون تمساسال كم زخونم حبيروم أمن برجزان دقسانت اتمت قعت قطر مدرخة متفتسمن أبت كباب دماو كم زين برن اتزينام أملكيتو بتمساسالي كابزوبا مبراق عدول وزمت أمن السيمانة والدمكائل بزتفتسمة تمساسال متقعت خميكال ملو أكالاتو خمتبارعم زي التليغراف أفليتو إزمت قعتي أبن دائما ننتفتسم أبت كباب كم زين برن اتتصابصاب وسيخة ملكيتو أبز قداي مبرهب على مويا حقي حتيتنا لنا مهر حق زخونا أيت إساياس هاي لماريام بزعبات بتقراي تفتصم متقعت خميكال إذا سعب رئيتهم هبو من اللو تي دا تلغراف تبالنا إنجليز ميديا زحبرو سرايت إثيوبيان إرتران قبل عليه سلامين زغتات تقراي خبيد قدات كم زبصحو سمعنا لنا بفلاي دما توم وتهدرات بعالم لخ درجة خلخل زخونة وايت فوسفورس بهال بتعمي حرقنيا زخونة كيميكال بسلامين زغتات تقوميهم يوم قدات بصحهم كمتي توم بعلميات زحبرو وايت فوسفورس بزح غزي كاب نفرتن قالوا تكبرت تصويرات نيوز تكوس بزي مخنات دما
ብዙሕ ግዜ ሰላማውያን ዜጋታት ኣብ ዝነብሩሉ ቦታታት ሰላማውያን ዜጋታት ካብ ወታደራት ኣይፈልን ከቢድ ጉድኣት ከብፅሕ ከም ዝኽእል ስለ ዝፍለጥ ናይ ሕቡራት መንግስቲ ብ1983 ፕሮቶኮል 3 ዝበሃል ናይ UN ኮንቨንሽን ኣውፅኡ እዚ ኣፅዋር እዚ ምጥቃም ኣብ ልዕሊ ሰላማውያን ዜጋታት ብፍላይ ድማ ሓደገኛ ከም ዝኾነን ብሕጊ ታሕታት ከም ዝገብር ይሕብር ብፍላይ ኣብቲ ኮንቨንሽን use of incendiary weapons against civilians or in areas where civilians are heavily concentrated እዩ ዝብል ብዙሕ ግዜ ሰላማውያን ዜጋታት ብሓባር ኣብ ዝነብሩሉ ቦታታት እንድሕር ዓሪፉ ከብፅሖ ዝኽእል ጉድኣት ከቢድ ከም ዝኾነ ግልፂ እዩ እዚ ምክንያት እዩ እቲ ዓለም ለኸ ሕጊ ኢሌጋል ከም ዝኾነ ወይ ድማ ብሕጊ ተቐባልነት ዘይብሉ ከም ዝኾነ ይሕብር ማለት እዩ ብጠቕላላ እዚ ኣፅዋር እዚ ኣብ ልዕሊ ሰላማውያን ዜጋታት ምጥቃም ብዓለም ለኸ ደረጃ ከም ናይ ኩናት ገበን ከም war crime እዩ ዝውፀር ብሕጊ ታሕታት ይገብር እዩ ማለት እዩ ብዛዕባ እዚ ናይ ኬሚካል ዌፐን ምጥቃም ዝምልከት ኣብ UN ናይ ዩናይትድ ኔሽን ኣካል ዝኾነ ሓደ ኣካል ኣሎ ናይ ኦርጋናይዜሽን ፎር the prohibition of chemical weapons ወይ ድማ OPCW ዝበሃል ትካል ኣሎ እዚ ኣጋጣሚ እዚ ኣብ ሶሻል ሚድያ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ሰባት እዚ ትካል እዚ ታርጌት ገይሮም ብደንቢ ኣዌርነስ ክፈጥሩን ክቃለሱ መልእኽቲ ክተሓላልፍ ይደሊ ያው እዚ ናይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተጀሚሩ ዘሎ ናይ ዘርኢ ምጽናት ተግባር ሓደ ኣካል ከም ዝኾነ ክፍለጥ ይግባእ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ መራኸቢ ሓፋሽ ይገብሮ ዘሎ ዓፈናን ማእሰርቲ ጋዜጠኛታትን ከም ዘተሓሳሰቦ ብምግላጽ ነቲ ቅድሚ ክልተ ሰሙን ዝተፈጸመ ቅትለት ጋዜጠኛ ንኸጻሪ ሕብረት ኣውሮፓ ኣተሓሳሲቡሎም ሕብረት ኣውሮፓ ብቐዳም ኣብ ዘውፅኦ መግለጺ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ናጽነት ፕረስን መራኸቢ ሓፋሽን ይገብሮ ዘሎ ዓፈናም ከም እውን ማእሰርትን እገዳታትን ጋዜጠኛታት ካብ ግዜ ናብ ግዜ እናተጋደደ ምምጹ ከም ዘተሓሳሰቦ ገሊጹሎም ብተወሳኺ ሕብረት ኣውሮፓ ፋሽስቲ አብይ አሕመድ ኩናት ትግራይ እናቃልዐን ዝጸንሐ ጋዜጠኛ ሳይመን ማርክ ምብራሩም ከም ዝተቃወመ ፖለቲኮ ዝተባሃለ ሚድያ ሓቢሩሎም ብኻልእ ወገን ኣብ መጀመርታ ዝወርሒ ኣብ ክልል ኦሮሚያ ዝተፈጸመ ቅትለት ሲሳይ ፊዳም ዝተባሃለ ጋዜጠኛ ፋሽስቲ አብይ አሕመድ ንኸጻሪ ሕብረት ኣውሮፓ ኣተሓሳሲቡሎም መረጻ ብምንዋሕ መልካዊ ስርዓት ንምንጋስ ይግበር ዘሎ ፈተነታት ቀንዲ ምኽንያት ኩናት ቀርኒ ኣፍሪካ ከም ዝኾነ ተሓቢሩሎም ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ኢትዮጵያ መረጻ ብምንዋሕ ኣብ ስልጣን ንምጽናሕ ምውሳኑ ሓደ መንቀሊ ኩናት ትግራይ ከም ዝኾነ ደስታር ዝተባሃለ ጋዜጣ ኬንያ ኣፍሊጡሎም ኣብ ሶማሊያ እውን ፕሬዚዳንት መሐመድ ፋርማጆም መረጻ ንምንዋሕ ዝገበርዎ ፈተነ ንሃገሮም ናብ ቀልቀል ኩናት ከም ዘምርሐን ኣብ ቀረባ እዋን ኣብ ከተማ ሞቃዲሾ ደማዊ ውግእ ከም ዝተኻየደን እቲ ጋዜጣ ኣመልኪቱሎም ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ኢትዮጵያ በዘይ ሕጋዊ መንገዲ መረጻ ድሕር ምንውሑም ህዝቢ ትግራይ መረጻ ከም ዘካየደ ዘዘኻኸረ ደስታር ፋሽስቲ አብይ አሕመድ ንመረጻ ትግራይ ብምቋም ኩናት ከም ዝወልዐን ምስ ሱዳን እውን ውግእ ከም ዝጀመረን ምስ ህንጸት ዓብይ ግድብ ህዳሴ ተኣሳሲሩ ድማ ምስ ግብፅን ሱዳንን ከም ዝተፋጠጠን ኣረዲኡሎም ኤርትራ ከም ሃገር ካብ ትምስረት መረጻ ከም ዘይትፈልጥን ኣብ ትሕቲ ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ከም እትመሓደርን ዝሓበረ እዚ ጋዜጣ እቲ እናተጋደደ ዝመፀ ጸገም ጸጥታ ኢትዮጵያን ሶማልያን ድማ ቀንዲ ምኽንያት ዘይምርግጋእ ዞባ ቀርኒ ኣፍሪካ ከም ዝኾነ ተገሊጹሎ ኣብ መወዳእታ ኤርትራ ኣብቶም ዝሓለፉ 30 ዓመታት ህንጸት ሃገራዊ ቁጠባ ኣብ ክንዲ ምስላጥ ነቲ ዝነበረ እውን ክትዕቅቦ ከም ዘይከኣለት ተገሊጹሎም ኣብ ዝተፈላለዩ ዩኒቨርሲታት ሃገረ እንግሊዝ ምሁር ስነ ቁጠባ ዝኾኑ ዶክተር ተስፋ ማርያም መሐሪ ሓንቲ ሃገር ምዕብልቲ ትበሃል ንዜጋታታ ብመሰረት እትህቦም መማረፅታት ከም ዝኾነ ምስ ሓበሩ በዚ መንጽር ኣብ ኤርትራ ህዝቢ ዝበልዖም ዝሰትዮ ኾነ ዝንቀሳቐሶ ከም ዘይመርጽ ገሊጾም ኣለዉ እቲ ዝበዝሕ ክፋል ዝሓለፈ 30 ዓመት ኣብ እዋን ራዕዲ ከም ዝነበረን ኤርትራዊ ድማ ውሕስነት ህይወቱ ምርግጋጽ ሲኢኑ ፈቆድኡ ፋሕፋሕ ከም ዝበለን ዶክተር ተስፋ ማርያም ኣመልኪቶም ኣለዉ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ኤርትራዊ ንኤርትራዊ ዝፈርሓሉ ኤርትራዊ ኩሊቱ ዝተሸጠሉ ኣብ ባሕሪ ዝጠለቐሉ ኣብ መላእ ዓለም ፋሕፋሕ ዝበለሉ ግዜ እዩ ኮይኑ ከም ዝበሉ ቢቢሲ ትግርኛ ጸብጺቡሎም እዚ ኩሉ ጸገም ዝተፈጠረ ፖለቲካ እታ ሃገር ስለ ዝተበላሸወ ከም ዝኾነ ዶክተር ተስፋ ማርያም ተዛሪቦም
ኣብ ኤርትራም ኣይኮነን ክንወፍር ረጊእና ክንነብርውን ዕድል ኣይረኸብናን ብኽንደይ መስዋዕቲ ዝተረኸበ ናጽነት ኤርትራም ዝሓሸ ራህዋ ዝሓሸ ቅሳነት ዝሓሸ ምዕባለ ከምጽእ እዩ ነይሩ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ዘጋጠመና ግና ተገላቢጦሽ እዩ ብምባል ሓቢሮም ኣለዉ እቶም ምሁር ጣልያን 30 ዓመታት ኣብ ዘይመልእ ግዜ ንከተማ ኣስመራ ሓዊሱ ዓበይቲ ህንጻታት ከም ዝወገነ ምስ ጠቐሱ መንግስቲ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ግናም ይትረፍዶ ሃገረ ካህንጽ ነቲ ዝነበረ እውን ክዕቅቦ ከም ዘይከኣለ ገሊጾም ኣለዉ በኣርከስ ዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ዝሓዝናልኩም ዜናታት ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ካልኦት ተመሳሳሊ ዛዕባታት ተመሊስና ክሳብ ንጋነ ሰላም ሓለዋትና ንድሕንነትና ንብቕልጽምና ትግራይ ትስዕር